هيڏي اٿ مٿي اٿ مٿي. اڙي هيڏي جڏهن اسان جي ڳوٺ ۾ اهي فليش ۽ گينٽيون ۽ وڏا سسٽم لڳا پيا آهن پوء کڏو کوٽ هتي ڪن ڪندي ڇا؟ اڙي هر ماڻهوء جي پنهنجي پنهنجي مرضي آ، ڪو ٻن سرن تي ويهي، ڪو گينديء تي ويهي، ڪو فليشر تي ويهي، ڪو کليل آسمان جي هيٺان ويهي، توکي ڇو ٿي تڪليف ٿئي ٻچي؟ اڙي ڳوٺ اسان جو، رستو اسان جو، اسان جا ٻار روز هتان گذرندا آهن، هتي کڏون ڇو ٿو کوٽين؟ جي هروڀرو ضد ٿو ڪرين ته پوء ٻڌ، پنهنجا ڪن کولي. مون سدوريء سان عشق جو اظهار ڪيو. هن مون کي ٺپ جواب ڏنو. مون کي چيائين، سيٽ خالي ناهي، ان تي لالوء جو پوتڙو لکيل آ. مون کي ڪاوڙ آئي ته پوتڙو ڦاڙي ڇڏيانس، پر هن جي مرضي آ، برداشت ڪرڻو پئجي ويو. اڙي ڇا دڙي اٿئي پوتڙو ڦاڙيندين؟ توکي خبر ئي ڪانهي ڪا. سدوري ۽ مان هڪ ٻئي سان ائين آهيون جيئن دلشير ٿي وڃي سان چپڙي. هاڻي ته پٽ اها چپڙي يا گهنگهرو الڳ الڳ هوندئي. اها ئي سدوري توکي بوٽ نه هڻي ته منهنجو نالو به سپاهي ٽٽر ناهي. هانء ئي ٺري پيو. ڇا لاء هڻندي بوٽ؟ ٻه ڇو هڻندي ڇو؟ ڇو نه هڻندئي بوٽ؟ هي تعويذ جو پوريان ٿو. هي کڏ کوٽي تعويذ جي اندر پوريندس، جيئن جو سدوري لنگهندي پير رکندي ۽ هن جو ماحول مٽجي ويندو ۽ تون جٿي ملنديس نه ته پنج پنج بجا ڳڻي ڏيندئي ۽ تون پريشان ٿيندين ته مون سان عشق پئي ڪري هاڻي بجا ڇو ٿي ڏي. اڙي اسان جي ڳوٺ جو سپاهي ٽٽر ٿي ڪري پنهنجي ڳوٺ جي همراهه جي ڪک ۾ خنجر ٿو هڻي. خنجر؟ نه بابا هٿ سان خون ڇا لاء ڪيان ۽ اهڙي ڪني رت ۾ پنهنجا هٿ ٻوڙيان. خنجر نه، توکي مانجهاندڙي جو پڃر هڻندس، جنهن ۾ ٽنگيو پيو هجي ته خبر پوي ته گهڻي ويهه سئو آ. ٺيڪ آهي، تون دوستيء کي دشمني ۾ تبديل ٿو ڪرين نه، ته ابتدا تون ڪندين نه، انتها مان ڪندومانء. ٺيڪ آ، ڏسنداسين ان ڳالهه کي به. اڙي توکي اهو وقت ٻڌائيندو ٽٽر، ته سدوري تنهنجي آ يا منهنجي آ. ها، هل هل، وقت ٻڌائيندو. معتبر ٿي ويو آ، هاڻي هي تعويذ ٻڌائيندو. جيڪو کڏ ۾ پوربو ۽ هوء مولائڻ لنگهندي پير رکندي ته ائين ڊڪندي ايندي، ٽٽر آء لو يو ٽٽر، مان ٽٽن جو زيپٽ لاهي ڏيندس، ڊج ڊج ڊج، پوء خبر پوندئي. هل هل جان ڇڏ. ادا سدوري مون کي صحيح چوندي هئي ته لالو مون کي هن ڳوٺ مان ڀڄائي وٺي هل منهنجا مائٽ نه مڃندا. هيڏانهن سدوري جا مائٽ نٿا مڃن، هيڏانهن وري سپاهي ٽٽر سدوري جي ڪري ۽ زمين ۾ تعويذ پيو ٿو پوري. مون کي ڇا ڪرڻ کپي؟ ها مان خبر ڇا ٿو ڪيان، هي تعويذ پوري ٿو، تعويذ هتان ڪڍي مان شاخ ۾ ٿو اڇليان ۽ سدوري کي وٺي ڳوٺ مان ڪلٽي.